العفرين. رب المايو كاسجيا كاسجيا رب المايو كاسجيا كاسجيا رب ربن غانو يترو يا بورو بيو بيو بورا غانا يترن غا غا مزو تو اچي بيو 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 كي غايندو بودا بودا سب غانا تا بودا تيرا او ني لگا ہوں جب سے ملا ہوں تیرا से मिला हूं ओ ये तुम मानोगे जुड़ोगे तो जानोगे भला यो बुधा इन तो के घणा पैसा न जुड़ोगे तो जानोगे ए तोरे गानो इंदो यो आखर में तो सब कुछ सो तो यो सो तो चेक कर गई चला यो